او اچ جلد مون ڏي جانيئڙا، مون کي رات به ننڊ نه آئي. او شابس هج مڇر جليبيء کي، جنهن رات سڄي مون سان نڀائي. اچ جلد مون ڏي جانيئڙا، ڙينگ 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 ڙينگ. جلد جلال هو آئي بلا کي ٽارو، اچي به. ڇڙ پيسو ڪيو گمائي مڪو. السلام عليڪم. وعليڪم السلام. ايڏي موج ني يار ڳالهه ٻڌ. ها. مڪو ٿورو چورو کارائي. اڙي چورو يار هيون ٻه تڙون مس کائي ڇڏيون، باقي ٺلهو پنو مون هن واري اڇلي ڇڏيو. اڙي يار ڳالهه ٻڌ، دماغ ڪم ڪونه ٿو ڪري. اڙي ٿورو بابا چورو سڄي شهر مان ڪونه ٿو ملي. ڇو ڇو؟ پوليس بند ڪرائي ڇڏيو آهي نه. ڇا جي لاء؟ اڙي بابا حڪومت چوي ٿي ته جيڪو چورو آهي نه سو صحت لاء سخت نقصانڪار آهي، وات جو ڪينسر آهي. ها. چورو معنيٰ صحت لاء نقصانڪار آهي، باقي اهو جيڪو ٺرو سرعام پيو هلي اهو وري فائدي وارو آهي. اڙي ٺرو وڏي فائدي واري شيء ٿي، توکي خبر ڪونهي؟ ٿر ۾ پستا، بادام، اکروٽ، انگور، صوف، ڪيلا، ڪڪنبالا، اڇي کنڊ، موسي کنڊ ۽ خوشبودار سونف پئي آهي. ها ۽ وري ٿرو اهڙي طاقت واري شيء اٿئي جو ٻه ڍڪ ورڳو ڪنهن ڀاڙيء ماڻهو کي پياري ڇڏ نه، اهو به روڊ تي هيئن گلا کولي پيو هلندو آهي، هيئن گلا کولي. ها. چرس، آفيم، ڀنگ، ٺرو سڀ چالو، باقي اسان وارو چورو بند، اهو ڇا جي لاء؟ اڙي هڪڙي مانگهائي، ٻيو ويچاري پوليس جي پگهار مان پوري ڪانه ٿي ٿئي، ٿورو گهڻو مڙئي اهو 12 رپيا ڪم ٽپن، سو به توکي باهه ٿي ٿئي، باهه ٿي ٿئي. هيڏا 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 باهه ٿي ٿئي. اڙي چئو، ها چئو، چرس آفيم ڀنگ زنده باد. چرس آفيم ڀنگ زنده باد. ٿرو شراب زنده باد. ٿرو شراب زنده باد. چئو چئو، پوليسي منٿلي زنده باد. پوليسي منٿلي زنده باد. چئو، گٽڪو اور وچورو مرده باد. اشرف علي اشرف علي اشرف علي اشرف علي اشرف علي. چرس، ڀنگ، آفيم، گانجو سڀ چالو، باقي اسان جو چورو بند ڇو؟